السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والخلفاء الراشدين المهديين ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و مڑاداریں بیل و برات و براہندگ و مہروانیں مات و گہار و چک و اولاد۔ احد ءِ قصہ کہ پہ درد کنوک ات، یک حادثہ ات کہ بازیں ٹپ و ٹونڈ و نشانی پشتی ات۔ بلے ادا بچار کہ اللہ ءِ اے ملکوتی شیرانی ہمت و حوصلہ و آیانی جذبہ و واہگ سر نہ، کم نہ بوت، پشتا نہ کنزت۔ اے جنگ ءِ ہمے حالت ءَ کہ قریش ءِ لشکر ءَ وتا چت و نز آورت و پہ وتی من ءَ کٹتی و دیم پہ مکہ مکرمہ ءِ راہ ءَ رہادگ گپت۔ انچو کہ پیسرا عرض بوتگ، یک جاہے کہ رستنت، پدا نشت و شورش کو کہ اڑے شریں ما تکی کشت، شریں ٹپے ما آیان دات، بلے اے مردم انگت ہستاں، زندگاں۔ بہترے کہ پدا بر تریں، ہمے وہدی کہ آ نزور و ٹپی و ٹونڈی انت و پدرداں، نزوراں، برویں بیڑ کنیں آیانی سرا و ہمے حالت ءِ تہا خبر خلاص کنیں آیانی۔ ہمے شور و مصلحت ءِ تہا یک رہگوزے کہ دیم پہ مدینہ منورہ ءَ پیداگ ات، اشرش توار کرت و کلہش کو کہ بابا تیار بے، ما پیداگیں۔ آ قاصدی ات و قاصدی یک مڑاہے، شرفے۔ آ ہم آہت و مدینہ منورہ ءَ حالی دات کہ آ لشکر پدا پیداگ انت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پدا اعلان کو، پدا ہمے ٹپی، ہمے ٹونڈ، ہمے مجروح، ہمے نادراہ و ناسلامت نز اتنت، بریں۔ چہ آیانی آیگا پیسرتر ما شما بریں۔ گڑا ہما راہے کہ کفار قریش چہ آئی شتگ، اے ہما راہ رہادگ بوتنت و ہما جاہے کہ آیانی دروہی ات، اودا رونت ہچی نے۔ وترا سرش کت ہما جاہا۔ بلے آیانا پدا خبر ذہنا و دلا نشت کہ نہ بابا، یک شیرے کہ ٹپی آ خطرناک تر و درندہ ترین چہ آ شیریا کہ تنی وقتی چہ وتی ساہگا جہل ایر نہ کپت۔ اشانی فضیلت لازم۔ فضیلت ہمراہی ءَ آیانی ہمت ءَ را داد دیگ بوت و آیانا اے نتیجہ ہم پیش دارگ۔ الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح۔ ہما کسان بچار ٹپی بوتگاں، سیاسی اعتبار ہم پریشان بوتگاں کہ لشکر سیک راہ یا نیمگ یلہ داتگ۔ بلے اے تمام حال اللہ، اللہ رسول گورا حکم ات کہ لشکر شمئے وداری ہیں۔ بسم اللہ۔ ہمے توار کہ اللہ، اللہ رسول جدتاں، استجاب، آیاں لبیک، لبیک ربنا۔ فرمان کہ للذین احسنوا منهم واتقوا، ایشان تہا ہما مردماں کہ باز شریں کارش کو، ظاہر ہے درہیں اتیں۔ و حتی کہ ہمیں گوشگ بو کہ آ مردم کہ احدا گون اتنزی، آ تمام تمام بیایاں، و تمام تمام۔ گڑا آ کساں کہ شریں کارش کرت و تقوی راہش زرت، اجر عظیم، یک زنڈیں مزے، انچیں زنڈ و مزنیں اجر و مزے کہ اللہ زانت کہ ای کچ و کساس چنکدریں، بغیر اللہ دگہ کس نہ۔ و اے کئے اتاں اے مردم کہ استجابوا للہ والرسول؟ اے ہما اتاں کہ قال لهم الناس، قریش قاصداں آہت و آیانا حال دات و گوشتش، ان الناس قد جمعوا لكم، با ابو سفیان وت لشکرا اشم وداری ہیں، آ نزہتا و نشتگاں تو تیاری آئیں۔ و شمئے مہربانی، شما پیسرا ٹپ و ٹونڈ ات و پیسرا شما پرشتگ ات و پیسرا شمئے لشکر یک حصہ چہ شما، شمئے ہمراہی یلہ داتا و درہتا، فاخشوهم، چہ اشاں ترس۔ گڑا آ گپا کہ آیانا اے گوشگ بو کہ لشکرے تیار ہیں، سلاہ بندیں، ڈڈیں، کٹتگیں، پدا اے احد میدان تہا وقتی کہ چہ آیانی دستا شتگیں مجول پدا آیانی دستا کپتت، ظاہر ہے کہ آیانی ہوا و ہوس چوڑ باز برز شتگ۔ گڑا شما مسلمان پہریز بکنے، راہی وڑی ترتیبی بکنے، وتا بچائینیت، وتا در بیاریت چہ اے جنگ و چہ اے دعوا۔ بلے آ مردمان کہ قاصدی کرت و مسلمانانا حالش دات کہ ایش و اے چیز گوں شما بوگا ایں، فزادهم ایمانا۔ لگور و بزدل بوگ بدلا ہمے حالت آیانی ایمان ودینت، آیانی ایمانی گیش کو۔ یک دپ و یک گپ بوتا، حسبنا اللہ، ما اللہ پشت زور جنوکیں مردم۔ اللہ پشت زور جنگ ما چشتا، ما دیستا، ما بدر دیستا، ما احد دیستا۔ اگر اللہ امر ما بوتیں و ہما کوتاہی ما کرتیں، شاید اے نوبت ما یاتیں۔ ما ہما خدا پشت رو زور جنی پدا۔ حسبنا اللہ و نعم الوکیل۔ مارا بس ہیں اللہ ذات و آ بہترین کارگشاد، بے دروریں کارگشاد۔ ہمے خبرش گوشت و دیم کنزتاں، بلے اودا کہ روانتا ادا ہچی نہیں۔ قریشا وتی خیر ہمے گپے تہا زانتا کہ ہمے بیمے و بیہارے و ہمے چیزے کہ شمار دست کپتا، اشاں پد چہ دستا مباہینے، جانا در برے وتی۔ گڑا ہمے بوت کہ فانقلبوا بنعمة من اللہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر پدا بر ترت پہ وت میتگ مدینہ منورہ کہ اللہ نعمتش بوت، اللہ فضل مہربانی۔ نہ جنگی بوت، نہ دعوائی بوت، نہ دگہ نقصے و تاوانی بوت۔ کافر ءَ را روب سرا کپت، ٹپی مسلمان دل دیما آ کہ بلے اللہ رب العزت ءَ بے شک وتی مدد مارا دیم دات و ما شتر و کافر چہ مئے ترسا جست۔ لم یمسسهم سوء، ہچ پیمیں سکی و سوری آیانی سرا نہ گوست۔ اللہ نعمت و فضل و مہربانی آیانی سرا اہتا و پر آیاں رزق و روزی دگہ در و دروازگ ہم پچ بوتا و آیگا و رند برترگا و رند چیش کو گڑا لوگا نشتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف نعوذ باللہ نشت و جلسہ و جلوس اش کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا توبہ اش کو نعوذ باللہ، یا گوشتش کہ واجہ دگہ برا با تی کار کار نہ دار، چہ اے کار یک نہ گوشتش۔ گڑا چی اش کو؟ واتبعوا رضوان اللہ، اللہ رضا راہانی رندا کپت۔ ہنچو کہ پیسرترا ہرچ کارے و ہر گامے و ہر قدمے اش پہ خدائے خاطرا ات، پہ اللہ خاطرا ات، ہما راہش گپت، ہما اللہ وحدانیت و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت و ختم نبوت راہ، قرآن راہ، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت و فرمانبری راہ۔ آیا کہ اے کار کو گڑا واللہ ذو فضل عظیم، اللہ مزنیں زنڈیں فضل و مہربانیانی واہند ہے۔ اللہ رب العزت ہم دیمتر پرایاں چی چی کا آ ہم گندا، دنیا ہم گندی۔ ہما 300یں منافق کہ چہ راہ درمیانا برتا رتتا آ ہم گندا۔ رندا دنیا یا دیست کہ اللہ رب العزت ہرچ مرحلے کہ آرام کرت، اللہ پدا دوبارہ اے نوبت نیا و کہ احد روچا مسلمانان دیست۔ تو اشانی کسیں بلاہیں شرف پر الذين استجابوا لله ورسوله من بعد ما أصابهم القرح۔ اے ہما مردم اتاں کہ ٹپ اتاں، سر پرشتا، دست پرشتا، زہمانی ٹپ تازہ، نیزہ۔ بلے نتیجہ ہمے درہت کہ اوشتاتاں وتی پادے سرا، اللہ نصرت و مدد و کمک امیت و یقینا دیما ایر کپتاں، اللہ پدا ہم آئینی مدد کرت کہ کافرانی دل رو کپتا، وتی جانش در برت، اشت شت۔ اللہ رب العزت آئینی سرا فضل کو، اے فضل دنیا آئین، آخرت فضل ہم وتی جاہا، وتی وقت و فرصت ہم کیت و آئینا رسیت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچیں دیوان ءِ وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ بوتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔